ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. سنڌ پاڪستان جي ضلعي ٿرپارڪر عمرڪوٽ مٺي چيلهار ڇاڇرو ڪانٽيو ڪارونجهر ڪجلاسر کان ٿيندي ننگر پارڪر جي پڊن کان ڪاسبي تائين ۽ کوکراپار سيدائو ڀرڙائو چونبا، جالو چرو، واسربا، کوکرا پار، پرچي، ڇور، نيون ڇور، ڍورنارو، پٿورو، سامارو، ڪنري ۽ نبي سر نوٽي کان ٿيندي سڄي سنڌ جي اندر موجود ڍاٽيڙن، ٿريڙن، ماروئڙن کي توڙي سنڌي سٻاجهڙن کي ۽ ليڪي جي هن پار، بارڊر جي هن پار، جيسلمير، ٻاڙمير، بيڪانير، جوڌپور، ڇوٽڻ، ڏونگر، رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ ۾ وسندڙ ماروئڙن، ڍاٽيڙن ۽ سانگيئڙن کي به ڀليڪار آباد هجو. ان کان اڳ جو پاڻ حيدر رند جي ڳايل مشهور لوڪ گيت وطن هون جوان گهڻي هان مجبور ري انهي لوڪ گيت تي ڳالهايون ۽ ڪچهري ڪيون توهان دوستن کي گذارش آهي ته جيڪڏهن پهريون دفعو پنهنجي يوٽيوب چينل کي ڏسو پيا ته ٿر ٿاڪ يوٽيوب کي سبسڪرائب ڪريو ۽ وڊيوز توهان کي ڪيئن ٿيون لڳن بهتر ۽ سٺيون لڳن ٿيون ته انهن کي لائڪ ڪريو شيئر ڪيو ۽ ڪمينٽ ضرور ڪيو ته جي ها دوستو وطن هون جو آن گهڻي هان مجبور ري اهي درد ۽ تڪليفون جيڪي وطن کان ڏور رهڻ جون آهن، اهي صرف اهي ئي ڄاڻي سگهن ٿا، جيڪي وطن کان ڪوهين ڏور پنهنجن پيارن کان وڇڙي تمام گهڻو پري هليا ويا آهن ۽ واپس ورڻ لاء انهن کي ڪيئي ڪشالا ڪڍڻا پون ٿا. ڌرتيء سرتي آهي ۽ ڌرتيء کي وسارڻ ڏاڍو ڏکيو آهي. ڌرتيء، ڌرتيء جا ماڻهو، ڌرتيء جون محبتون، ڌرتيء جي اندر ٽهڪ، خوشيون، غم، ڏک، سور، محبتون ۽ تڪليفون، اهي سموريون هڪ اهڙو منظرنامو ٿيون پيش ڪن، جن جو احساس صرف وطن کان رهندڙ ڏور انهن نارين کي، انهن معصوم چهرن کي، انهن نوجوانن کي، ٻڍن ٻارن کي، عورتن ۽ مردن کي آهي، جيڪي وطن کان ڏور آهن. وطن هڪڙو اڄاتو درد آهي، جنهن جي کٽڻ جو ڪوئي نانء ناهي. هي اڻ کٽ سلسلو آهي، جيڪو حياتي سڄيء ماڻهو جي اندر جي جيء کي جهوريندو رهي ٿو. وطن جو وڇوڙو ڄڻ ته پنهنجي پيارن جو وڇوڙو آهي. وطن کان ڏور ۽ وطن کان پري رهڻ اهڙو درد آهي، جهڙو وڇوڙو پنهنجي محبوب کان پري رهڻ آهي. تنهن جي ڪري وطن ايڏو عظيم ۽ شاندار ڪردار آهي، جنهن جي ڪردار کي لطيف سرڪار پنهنجي بيتن ۾ شاعريء ۾ پنهنجي رسالي ۾ خوب ڳايو آهي. وطن جي بابت ماروي جي لفظن ۾ لطيف سرڪار چئي ٿو ته اچي امر ڪوٽ ۾ ڪندس ڪانه ڪريت، پکن جي پريت ماڙين سين نه مٽيان. وطن جي بابت ماروي جي لفظن ۾ لطيف سرڪار اهو چيو آهي ته آئون انهن ماڙين کي ڪجهه به نٿي سمجهان ۽ پکن جي پريت آئون زندگي ۾ ڪڏهن به وساري نٿي سگهان. اهي جهوپڙا، اهي چونرا، اهي لانڍيون، اهي پٽ پٽيهر، اهي پاساڙا، ڀٽون، اهي وٿاڻ، گواڙيون، اهي ڪير ٿو وساري سگهي جيڪي پنهنجي محبوب وطن جون هجن ۽ انهن کي ڪير وساري ڇڏي، اهو ممڪن ئي ناهي. تنهن جي ڪري خاص طور تي ڍاٽ، راجستان، هي ٿر وارو جيڪو علائقو آهي، سنڌ پاڪستان جو سمورو خوبصورت ٿر، هي دنيا جو واحد ٿر آهي، دنيا جو واحد صحرا آهي، جتي وڻڪاري آهي، جتي پاڻي آهن، جتي انساني جيوت جو جياپو آهي، جتي روشنيون آهن، جتي ٽهڪ آهن، جتي مرڪون آهن، جتي زندگي ساهه کڻي ٿي، نه ته سڄي دنيا جي اندر اهڙا صحرا آهن جتي سڃ وسي ٿي. تنهن جي ڪري اهڙي خوبصورت صحرائي پس منظر رکندڙ وطن جي ماڻهن کي پنهنجو وطن، پنهنجا ڳوٺ، پنهنجا پٽ پٽيهر، پنهنجون گواڙيون ڪيئن ٿيون وسري سگهن؟ اهي سوڍا جيڪي ڌرتيء جا ڌڻي آهن ۽ ڏور پنهنجي وطن کان پري آهن يا اهي سوڍيون، سهاڳڻيون جيڪو پنهنجي سهاڳ جي ڪري وطن کان ڏور شاديون ٿيڻ بعد پري رهجي ويون آهن ۽ واپس نه پيون اچي سگهن يا واپس اهي ماڻهو جيڪي نه پيا اچي سگهن تن کي خبر آهي ته وطن جو درد اندر کائي ٿو. وطن جو وڇوڙو کين ڪيتريون يادگيريون ڏياري ٿو. تنهن جي ڪري انهيء خوبصورت گيت ۾ ڏيهه پرڏيهه ۾ مشهور، هند سنڌ ۾ مشهور، ٿر جي ڍاٽ جي مارواڙ جي لوڪ فنڪار، لوڳ راڳي، جيڪو تعلقي ڇاڇري جي ڳوٺ ڪريمداد جي تڙ سان تعلق رکي ٿو، حيدر رند انهيء لوڪ گيت کي مارواڙي ڍاٽڪي لوڪ گيت کي جڏهن ڪيسٽ جي دنيا ۾ ڳايو ته هن گيت ماڻهن جي نيڻن جا بند ڀڃي ڇڏيا. اهي درد، اهي تڪليفون جيڪي کڻي، وڇوڙي جا وڍ کڻي ۽ سهاڳڻيون ليڪي جي ان پار ڏور پنهنجي وطن کان آهن ۽ پوء جڏهن ڏينهن ڏهاڙا خوشين جا خوبصورت پهر ويجهو ٿا اچن، اهي سرامڻ جي ٽيج هجي يا عيدون براتون هجن، تڏهن انهن کي پنهنجو وطن ياد ٿو اچي. وطن جا ماڻهو، پنهنجا ڀاء، پنهنجا سئوٽ، ماسات، پنهنجون سهيليون، پنهنجا ڳوٺ، پنهنجون گواڙيون، اهي وطن کي ڪيئن ٿا وساري سگهن؟ سو اهڙو خوبصورت منظر وطن جي مٽيء ۾ آهي. وطن ڌرتي آهي، ڌرتي سرتي آهي. تنهن جي ڪري ئي حيدر رند اهو ڳايو ته وطن هون جو آن، گهڻي هان مجبور ري. يعني وطن کي نهاريان پئي. بلڪل پيهي چڙهي ڏيڍي چڙهي وطن کي پئي نهاريان. پر ڇا ڪيان مجبور به آهيان. وطن هون جو آن، گهڻي هان مجبور ري. يعني وطن کي آئون نهاريان پئي، پر گهڻي مجبور به آهيان. نه پئي اچي سگهان. وطن جو وڇوڙو اهي، مون کي ڏاڍو ستائي ٿو، مون کي ڏاڍيون يادگيريون ٿو ڏياري، پر گهڻي مجبور هان. مارواڙي ۽ ڍاٽڪي ۾ جڏهن هي گيت حيدر رند ڪيسٽ جي دنيا ۾ ڳايو ته هن ڌوم مچائي ڇڏي ۽ چڱن ڀلن فنڪارن کي هن رڪارڊ ٽوڙيندي پنهنجا نوان رنگ ۽ ڍنگ قائم ڪيا. ڪيسٽ جي دنيا ۾ حيدر رند جو نالو هلندو رهيو. اڃا تائين به جيتوڻيڪ هو هن دنيا ۾ ناهي رهيو پر ڪيسٽ جي دنيا کان پوء هي memory cards, C D player ۽ هي جيڪو به ميوزڪ جو وڊيو اسٽائيل آيو آهي ان ۾ به حيدر رند سڀني فنڪارن کان لوڪ فنڪارن کان تمام گهڻو مٿي ۽ زور اهي هن جون اڄ به سي ڊيز ۾ ميموريز ڪارڊ ۾ هن جا گيت هن جون ڪيسٽن جون جيڪي سي ڪاپيز تمام گهڻيون ٽرانسليٽ ٿين ٿيون ترجمو ٿين ٿيون ۽ ماڻهو ٻڌن ٿا اڄ به کيس ياد ڪن ٿا وطن هون جو آن گهڻي هان مجبور ري تنهنجي ڪري هي لوڪ گيت ٿي جيڪا اسٽوري توهان کي ٻڌائي اهو توهان به ٻڌو ڇو ته توهان جيڪڏهن وطن کان دور هوندا ۽ هي اسٽوري پري هوندا ٻڌندا ته توهان کي يادگيريون اينديون اڄوڪي وڊيو ۾ ايترو ئي ملنداسين ٻي وڊيو ۾.